تکلیف نہ سمجھو تو سارے مل کے اس بات نال شروعات نعرہ تکبیر نعرہ تکبیر ایڈی دے خالق دا نام سارے باواز بلند گنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے ہاتھ بلند کر کے حیدری خالق جس کو اوج کمال دیتا ہے مہربانی خالق جس کو اوج کمال دیتا ہے اس کو علی و بطول کی چوکھٹ میں ڈال دیتا ہے جس کو اوج کمال دیتا ہے اس کو علی و بطول کی چوکھٹ میں ڈال دیتا ہے پرکھنا ہو جس کو کہو یا علی مدد پرکھنا ہو جس کو کہو یا علی مدد یہ وہ نام ہے جو شجرے کا گال دیتا ہے مدینہ پہ علی لکھا ہے مدینہ پر علی لکھا ہے نوح کے سفینہ پر علی لکھا ہے سلمان کی حکومت کو کیوں زوال آئے اس کی انگوٹھی پر علی لکھا ہے حکومت کو کیوں زوال آئے اس کی انگوٹھی پر علی لکھا آل محمد جوانا بزرگاں دا ٹرایا منظور و مقبول کر بانی مجلس خان صاحباناں دا پرسا بارگاہ وچ منظور و مقبول مولا انہاں دے رزق مال وچ برکت پاوے مولا انہاں نوں ہر میدان سرخرو جتنے قدم چل کے مومن آئے امام زمانہ تہاڈا عمل منظور کرے
انہاں دا بانی سید نزاق قصد شاہ صاحب مولا دا بہت بڑا مداح خان ہے، شریف سید ہے، ان دے حق کی دعا کرو مولا ان دی بھی زندگی طرح اسا کو دور دے وستے نہ ہے، سارا گھر رہے سارا وطن ہے، اسا پار اماندے ہیں تو اسا انوار اماندے ہیں، بہن عرصہ ہو گئے اس مقام تے شبیر دی ڈیوٹی دے نہیں ہے، ڈیوٹی اتنی دے ہوئی ہے جتنی تو اسا دعا کرنی ہے، چند منٹ مدینے آیا دی تعریف چ سنو، محمد دا فرمان پورا کرن دی خاطر محمد فرمیندے یا علی تیرے نال محبت وہ رکھسی جڑا حلا دی تیرے نال محبت وہ رکھسی جڑا حلالی ہو سی، یہ جڑی دھرتی ہے تسا صرف ذکر سنا نہ دیو، آل محمد و کو عمل اور اجر دے سی، نیک عمل کرن دیو، ہجرت والی رات سرکار نے اپنے ساتھیاں نو جمع کیتا ہے، سرکار فرمائے میرے سونے میرے پیارے میرے ساتھی، اج میرا بستر موت دا جڑا سم سی او مر نہیں سکدا ہے، زندہ ہی رہ سکدا ہے، مل سی جنت تھوڑے مزاج دا چون چند منٹ سے مل سی جنت، کیا تواڈے چ کوئی سندا ہے؟ ایک بندہ ودا ہے وہ کہ گارنٹی تو کوئی نہیں، مر نہیں سکتا ہے بندہ، زندہ ہی رہ سکتا ہے، پانچ منٹ اجازت دیو اسا گھروں آؤں، محمد فرمائے پانچ منٹ نہیں سکنٹ ہی اجازت کوئی نہیں، جڑا سمجھدا ہے سو جاوے، جڑا نہیں سمجھدا وہ چلا جائے، ہجرت والی رات دا واقعہ ہے، کیونکہ سمجھدار مورخ لوگ میرے سامنے بیٹھے ہو، مسافر جو ایک جوان ودا ہے وہ آ کے کہیں کو کیوں آتا ہے، میں ہزار رکعت نماز ہر رات خالق دا ہدیہ پڑھتا ہوں، میں علی کو اجازت دے تیرے بستر تے سم کے میں اج سکون دینے کو چلا، سم کے سکون دی نظر کرے دا، سمدا نبی اٹھدا علی، علی سم گئے نبی چلا گئے، مگر بشات بعد کافر جمع تھائیں، پچھو ایک حق لائیے ستے محمد کو نمرا ہے، میں کو آوان ڈیوائے، میں جگے سا میں پوچھ سا ہے دین کی چھوگی دئی، گھر گھر فساد کے کمائے نہیں سارے گھر خدا ماں دی توہین کیوں کی تھی، میں اٹھا بھی لے سان تو سامر آئے، بس اے پہنچ گئے جو بندے بھیجے ون محمد کو جگا، آمن سرکاری میں چادر اوڑ کے ستا ہوئے، ایک کافری میں چادر اتاری ہے، این اللہ ید اللہ دا چہرہ ہوئے کس، شاباش شاباش این اللہ حیدری اللہ دا چہرہ ویکھس، روبے امامت تو زمین تے ڈھائے پئے، یہ کہہ دینا کیا تھی گی آئی تو والے بڑا بلندا میں محمد کو ہر جگہ تلے دا میں ہن کے ہو گئی آئی ہوئے ہاں تا جواب لے وے، آج چاند بندے پکڑ کے لے گئے، پانچ منٹہ تو بعد ہوش آیا، وہاں کیوں کیا تھی گی آئی، وہاں کہ ہی کی کنار سے دا سارے کٹے تھی ہو، یہ رہے سارے کٹے تھی ہوں، آباد شہر نارادہ گھر چلو علی ستا پیا، شاباش چلو علی ستا پیا ہے، سمدا نبی اٹھدا علی، سرکار سفر کر رہے ہیں، آواز عبادت ہوئی ہے، میرا سونا میرا پیارا تے کون بھیجے دا، کائنات نہ بنے دا، تیرے زلفا نے قسم چاہم، تیرے جائیں گلیاں چو تیری سواری گزری، میں رون گل گلیاں جا قسم چاہم، تیری سواری جو دوڑی ہے چنگاؤں برن، میں انہاں جا قسم چاہم، یاد رکھ محمد علی ستے موت دے بستر تے، کدی علی دے متعلق اعلان کرنا پوئی دیر نہ کرے،
جڑے نیوے بولن دے پے میں پشتو چادا کڑا میں تو اکوا کے تساں سنا نہ دیو تساں سوچن نیوے آن دے تساں ہر بندے کو برابر سن دیو توانی جڑی دھرتی ہے لیکن داد دیوڑی تصدیق ہوں دی بھئی مقرر ٹھیک پیا دے جڑا داد نہ دیوے آسان دے او سچے دا بیٹھا ہے تے سوچن والا منے دا نہیں چس چند ہے شریف لوگ بیٹھے ہو قدردان لوگ بیٹھے ہو مولا تواڈی زندگی دراز رکھے اچھے چہرے تشریف فرمائے ہو ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی مولا تواڈی رنگ لاوے قدردان لوگ بیٹھے ہو اچھے لوگ آئے بیٹھے ہو شریف لوگ آئے بیٹھے ہو مولا دی کا سمے علی کو سناتا کہنے جنہ سوچائے وہ جہنمی ہو گئے جنہ منائے کئی ابھرن نہیں دے دے او بسم اللہ کئی لہن نہیں دے دے بس اتنا پڑھنا وقت اتنا نہیں جو میں زیادہ فضائل کراں زیادہ ذاکر میرے پچھو بہوں بیٹھن تھے مولا انہ دی زندگی دراز رکھے نو قیدی گزرن جنہ دے مرن دے بعد زنجیر نہیں لگتے حکم مل رہے وہ روح قیدی گزرن جنہ دے مرن دے بعد زنجیر نہیں لتھے مردہ چو امام موسیٰ کاظم مستوراں چو سین مسومہ جدہ معاشر دا میدان ہو سی ایک پاسو کاظم ہو سی ایک پاس حسین مسومہ اسی اکثر میرا اللہ ساڑا کیڑا جرم جو مرن دے بعد سارے زنجیر نہیں لتھے شاہ تیرا حکم ہے میں امام موسیٰ کاظم دی غربت سناونی ہے میری ہر چہرے تے نگاہ ہے کاظم دا کتنا دردی جن دے وطن تے 18 پتر ہیں مزدوراں جنازہ چاہیا شاہ جی آقا واہ بھائی واہ تو تا سکتا بیٹھا ہے ایری دی دھی رنگلا وی وطن تے بہن کے بے وطنا کو رومان آلا اجازت ہے پنا مولا تے کو وڈے رنگلے سی آج میں دعا پیا کرنا تیری رجبے پرسوالے دی غریب دی شہادت دی چوی تے پنجی جہن دی میت دور نہانے پل بغداد تے پہ رہے گی دیکھو شرم آدھے ہو زمین آلے پاسے لے کے شاوہ لی حیاتی ہوئی وطن تے مہکے بھی وطنہ کو لومن آج تے مجلس درانگی کوئی غور بن گیا ہے ترائے جماعتی اور ثانی دا نی ابھرائے زندان یا سراخہ پکڑ کے آدھا کھڑے میرا اللہ میرے نصیبی جی ہے ہوا ہو سی ایوب اسکلان دا وسطہ تاجرے سلسلہ تجارت اسے گلی نالو گزر تھا ہے جڑے گلی نالو گزر تھا ہے تو امام ڈٹھا ہے حقل مار کیا دیا ایوب اسکلانی مدینہ دا غریب سنے دے ہک دفعہ بار سردار دے کیا کہ ایوب اسکلانی مدینہ دا غریب سنے دے ہک دفعہ بار ایوب آدھے کہہ دی بکھا اسی کھانا مگ دے پوشے مگدہ اسی والا کے لیسا ایوب آدھے جڑے نوچا
لفظ نال بولے میرے قدم رک گئے آدھے عجوب میں گھننا ڈالا چونا ایک دفعہ والا شاباش مولا دا مدا خان زندگی میں گھننا ڈالا میری ہر چہرے تے نگاہ ہے کاظم دی غربت کیویں سن دے یہ آدھے جڑے میں وال آیا میں پوچھا قیدی کتھا باندھا ہے میں کو آدھے مدینے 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 دا وڈا شہر ہے محلہ بنی ہاشم محلہ وڈا ہے کنو باندھا ہے روضہ رسول دا پچھاواں ڈھلدا ہے میں سہ نہیں چاہتا ہے آدھے اجڑ گیا تو میرا ستواں امام رہتا ہے دیکھ آدھے وہ ستواں امام اتھائی میر کو بھی سجان گھن سے آدھے میں کو امام ہی کوئی اچھا رہا دے پریشان وال اٹا کے آدھے وہ کاظم مائے ہاں چودواں سال ہے میں کو رکوع وچ قید نہیں پھیندے آدھے تائیں دعا کیتی آئی میں عرب دا بہت بڑا تاجر ہاں میں کو اجازت رہے میں تیری قید چھڑاواں سیدہ تے میرے رہائی دے کاغذ بن گئے جی پنجی رجب کو قید چھٹ ہوئے سی آدھے کتنے پترے نہیں انہاں دے امام گھناواں کتنے دھیا نہیں انہاں دیاں چادراں گھناواں آدھے نہ امام آنے نہ چادراں آنے پھر پمے تک غریب قیدی دا کفن گھناواں شاباش شاباش روڑا بڑی جی جی حیاتی ہوئی میں نہ کرا تیرے بچڑے جی نہ کرا مولا تک رنگ لاوے میں غریب دا کفن کے نامے پورے بغداد تے میں تیری انتظار کرے سا یہ پچھا تے گلے تجویزہ ہومن پائے گئن انہا ترائے جنگل دے شیر مگئن انہا کو تین دنہ دی بھوکتے تس دیتی نے امام کو کرسی دے بلائے نے شیرہ کو جنگلیا تو باہر نکالا نے شیر پر ایک نو کھڑ گئے سلجھے ہوئے لوگوں میں تو آنے کی تے فکرہ پیادا شیر زمین تے ٹکرا مرین دے امام دے کول نہیں آدے امام فرمائے شیروں میری زیارت تو محروم نہ ہو اپنی بولی چادن تیرے ہاتھی چے تیری لاری زہرا دے حتہ دا سیتا ہے علمان میں کو محنت دا سلے مل گیا ہے میں کو محنت دا سلے مل گیا ہے الحمدللہ زندہ ہے تیرے ہاتھی چے تیری ڈاڈی زہرا دے ہتھا دا سیتا رومال اس رومال کو جے بچ پا سا کو شرم آ دے ہن اس علاقے دے او خیرت مند لوگ بلوچ بیٹھے ہو ملک خان بیٹھے ہو جنگل دے حیوان بطول دے رومال دا حیا کر گئے او کیسے مسلمان ہیں جڑے ناوی دی دیگر کو بطول یا دھیا یا چادرہ لٹے دے شاباش تیرے بچڑے جی سردار صاحب میں تیرا نوکر ہاں شیر آئین امام دے قدمت منہ رکھے نے دیکھا دن تیری ڈاڈی دے بڑے ارمان ہیں تیرے ڈاڈے دے بڑے ارمان ہیں یہ مکانہ دیتیا نے سرکار نے ایک چھوٹا شیر ہے اُدھے کان وچ گل کیتی اس زمین ٹکرا مرن دے گونجا مرن دے بڈڑا شیر آتا ہے مولا کو کیا کہی سرکار فرمائے میں دی آج تو بعد ڈیوٹی لائیے کیری ڈیوٹی لائیے میں کو اگے اتھوں سدھا تو ون ساوا جا پہاڑیاں چ مت منی دھی بھرا کو ملن تور کو میری دھی بھرا کو ملن تور کو تائیں پار ہنے ونے اے پچھا والے نینا سٹھ ترکی سپاہی مگائے ذر و دینار دیتا میں نیتے نے ترکی سپاہی گائے نا اگو ایک جڑا ترکی سپاہی ہے سرکار فرمائے ترکی آؤں میں توانا جرم تا کوئی نہیں کیتا دیکھا دن کیا بطول دا پتر تا نائے سیدہ دے پتر تا میں ہوں دا ماں دے خالی ولن دا واسطہی ساکو معاف کر دے آدھے وانٹوا کو رب معاف کرے سی یہ پچھا ملن ہی نہ ایک فاشہ عورت مگائیے ذر و دینار دے تم میں نیتے نہیں اور
عورت گئی قیدی نظر نہیں آیا دروغہ میرے نال مذاق کرن دے آدھے سامنے سفید رنگ دی چادر لٹھی ایو قیدی ستا پئے گوشت زندان کھا گئے باقی ہڈیاں بچن ہو چاچا گو رومن آلا ملک رف رف زیادہ اگو ایک ودھیے دیکھیا دے قیدی میں تیرے کول آئیاں سیدہ دے جان سنان کے ون ماہی میرے قتل دے وچ ہاتھ پا رہے جڑا بہران دے ول اٹھی نہیں سکدا الزام اوہی تے لا نہیں جڑی فدق کنو محروم ولی تو ہوں دے وال کھلا نہیں رب دے کو جنت فردوس رسی میرے چھوٹے بال روا رہے یہ پچھا تے ولی ہے سرکار فرمائے والا تو ویسے تے کو قتل کر چڑے سن تیری لاش کو جنگل ہی سٹا سن ہاں اے جنت دی رسی کی دیوان جنت دے وڈے گیٹ تے میرا ڈوڈا دیا ہے ایک دے کس نے تے گھر سو سے نہیں آمائی جو ہے آج پاس سے ترقی کری رسی انہاں کو کہ پتر سلام لے داوے میں آج رات دا مہمان بھائی اے پچھا ملن ٹیکے دے ذریعے انہاں انگوراں چ زہر ملائیے امام دپور جنن کاظم اتنے کول سب موسم دا تحفہ حق بے شان بغداد دتا ہے قبول کر سیدہ دے بسم اللہ آؤ میری جد دا ورسا اتائی خون دی الٹی آئی اس آدھے تیرے کتے گھن آیا سیدہ دے میڈا کو جٹھائی آدھے میرے زیور لہا میں وطن وینا آدھے میں تیرے زیور نہ لہا سمدہ تیرے کی تائیں وطن ہے تیرے کی تائیں گھر ہے سیدہ دے میرا او گھرے جتا نبی رکدن جتو ملائک پندن دیکھا دے تیرا کوئی وارسی ہے سیدہ دے جڑے دیر ڈھل دے میرا دھیان دروازے دیا کرتی بغداد تو مو کر کے اجن ہوں تو بل رہا او سارا قیدی بابا نو کرا چاچا تو روتا پائے کجوسی نہ کرا جی مر ویسے تو برداشت نہ کرے سے میں زندگی چ موسیٰ قاضی میڈا پڑھ ہی نہیں لیکن بانیا دا حکم تا ہے سید میں کو حکم لیتا ہے دروغ کو امام ایک پیغام لیتا ہے وہ پیغام سن سو سید روانہ لا آدھے حیوانہ ہیں
انہاں بدون دے رومال دا حیا کیتا ہے کہ تا مسلمان ہے الحمدللہ او مولا تیری نیاز قبول کرے میں کو مولا دے منبر دی قسم ہے سید اجڑ گئے آدھے تیری قید دی تنگ حدود گزرے مر مر کے وقت حال میرے قتل دید نصیب نہیں تے میں زر دولت نہ منگدا اینا سی خاندا منہ موک نہ کر میں رج کے تڑپ نہیں یو وین اینا سی خاندا کر میں لج کے تڑپ نہیں ایو بھین ساجد شاہ اسلام آباد وچ میں پڑھا کلان دے کول بھی ہن اج تے ساری دنیا سن دی ایو مضمون ای بند تے مجلس مک گئی آئی میں زندان دے گزر گئی مظلوم دی کل زندگانی جدی کئی نہیں تاتر ناک ولائی توڑے دعوی مسلمانی جدی میاد دمت دو اجازت امامت رات ڈلی ہوئی پنجی دی رات مدینی حویلی پہنچی رضا دی امڑی تہجد پڑھ رہی جڑے قدمہ دی آر سنیا بی بی میں تڑپیے جی مچھلی پانی تو بہ رہی بی بی آجی اپنا گھر ون گو رضا دے گاوے دا گھر بطور دنو صدقے تھی ماں میں صدقے تھی ماں
صدقے تھی مارا جنگیاں میں ون ون لاویا
سجادہ دے سنان اثر آزاد کہہ دیے میری کوئی کہیں دے پابند نہ ہے ممبر حسین پنجی دی دھمی تھئی سیخاں لگ سننی کوکا پردادارا جا ہاں جنابی تا پردے تو منہ کر کے آکے قوم دی ملکہ تیرے باب دے ودی ارما واری مجلے سیخاں لگ درین بہدا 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 بہ گئے میں زنجیرہ دا مسلح بنا کے کانو انا للہ میں ڈردا کھڑا کاٹ گاڑے ببیاں دا شہر ہے شریر نتکانیاں دے لوگ ہے بچ ایک کچھی ہے تو سب پردے نال سن دے اور سخت نہیں بے سن دے سات پاوڑیاں جھکی جائے جتا قید خانہ دروں دے کوشش کی تے پر ویسے برداشت نہ کرے سے میں ہاتھ بن کے لفظ پیا تھا انہاں ایک سپاہی سجائے اندے بچڑے مرے امام کو اتھو پکڑے سی جتا ماں کہیں راج نتھی سو کافی عرصہ تھی گئے مسائے پڑھ دیں قیدی آلہ پھٹائے اتے امام دی میت رکھی نے انہوں دو مزدوراں چاہے انہوں دو چاہے ایویں غریب دا جنازہ چاہیا نہیں مکان دی چھاتے کوراتے جد نام توائے آدھے بچڑے کہندہ جنازہ ہے کوئی غریب ہے وہ تو تھوڑے ہوندے نے کوئی امیر ہوئے تو ڈھیر ہوندے نے اے کوئی غریب ہوندا غریب ہے چند بندے جنازہ چاہیے دے ودے مدینے دا واسطہ قیدی ہاں حاکم دا حکم ہے ایدی میت پرت رکھن پویندے جڑے مدینے دا نام ہے چھلانگ مار کے آ دی میت دا منہ دکھاؤ میں کو کوئی بھول پے کو جڑے منہ لٹھے سے آ دی زیور پاتی کیا ہاں اجڑ گئی ہاں مرن دے بعد ہی کہیں نہیں رہا ہے وطن تے مریا کنوں دھی آ گیا ہونیا کنوں بھیڑی آ گیا ہونیا پل بغداد تے میت رکھ کے یہ پچھا ولن ایویں میت رکھا نہیں یہ پچھا ولن روندی بیٹھ اجے وطن تے مریا کنوں بھیڑی آ کنجوسی نہ کرا چار منٹ تمید مگ گئی قدردان لوگ ہے بیٹھے ہو شریف لوگ ہے بیٹھے ہو تھوڑی دیر گزرے پر دباروں آواز آدھے پردہ پردہ آدھے کہوں نے آدھے میں نجب چھوڑ کے آئی آیا وزی آدھے مولا مرد مردہ تو پردہ نہیں کرے آدھے کلہ نہیں میرے نال زینہ وے شاہباز شاہباز میرے نال زہرہ مارو ایسے
یہ آ کے مومنا دے گھر لگے قدردان ہو بیٹھے ہو سائن آ گئی انہوں مستور آ گئے گھر لگے آخری بہن ہوں جتا ہی بدا ہے میں تیری حج دا ذمہ وار ہوں میں ممبر تے ترقی کرا اج پن تو خالی اٹھ گئی ہوں تو میں ذری چمی نہیں میری ہر چہرے تے نگاہ دے کا کھیج عادت ہوں کی کرو منال چھوی جرا تے یہ محمود لغارا دے میرے سائن جبین ہے ہائے ہو میری قسمت آدھے کہوں نے روکیا جے میں محمد دی بطولا تیری منت آئی کوئی بے گناہ کہنی مرسی میں اندھے زجیر لہت جلدی آ میں نہ بچڑا مر گیا ہے ماتم کرنا لا اے جلدی نہ لائے اے کیا دے جتا پہلا قیدی دنیا دے جنا مرن دے مات شاباش شاباش